فيلمنا ختجمر كلا ريتشارد ዝተባሃለ ኣብ ታይላንድ ሓደ በጻሕ ዓድን ላለ ሪቻርድ ካብ ፈቆዶ ባራት ምስ ጎራዙ ታይላንድ ዳዘር ከም ዝነጋዕ ኣብ ጽምዋ ከፊል ካብ ብዛዕባ ህይወት ምሕሳብ ዝሕጉሶ ሰብ ስለ ዝነበረ ነቲ ዋጭዋጭን ዕግርግርን ዝመልኦ ጎደናታት ታይላንድ ሓሊፉ ናብ ክፍሉ ይኸድሞ ይኹን እምበር ናይ ክፍሉ መፍቱሕ ምኽፋት ኣብይዎ እንዳተኸራኸረ ከሎ ፍራንሲስ ዝተባሃለት ኣብ ጎኑ ክላስ ዝሓዘት መልክዕቲ ጓል መጽያ ክትሕግዞ ትጅመር ريتشارد فرانسيس كفلو مسكفتتلو بملكعة تمسيتو سلز نورة مس عند على كم استحاسيو نيرو كوينو جن يتنز توهالف قاري أمس أسلز نورة فرانسيس حديقاتو تخدمو ريتشارد ناب كفلااتو ندات قلابت كحسب يجمر دحرنش تتصانحيت كالي أوز هوتيل عراس زحازو ودي سخيرو واج اندابلا نابز هوتيل يمسمو مس ريتشارد أما أخولهم زفليوم شرك قريدو شجار هذا اللي بموال علال يجمرلو بدحريو كلتيوم كعلو يجمرمو ازودي كم جنات كل سبز بهجا كل تدليو نجارات تمال إلا سلاماوي تدسيت كم زلا يحبرلو ريتشارد جن أبزهو كتن مكران زمل عالم كم زي عينت بوتاك اللي يلحسيو سلا زي يفلت نزودي بقليلو يأمنون نصب حيتو ريتشارد كامدك أسوخت السأخلو أما عصو حانت كارتا تلتفاي ركبمو بدحريقو نابتو ود خيدو كريئي خلو بزحزن ملكعو اتودي مغنياتو بزي فلت نجار نفس قتلت فتسيمي رخو شعور ريتشارد اتزاقات اما نجار نو بوليس ريبورت يقبرمو بدحريقو نابتوم ايتان فرانسيسن زتوهالو كل التقرواوتو بمخاد بزعباتو ودز نجارو دسيت بمنجار تام معصو زرخوا كارتا يريقوم إذن فقراتوون كم ريتشارد حدش نجار مرأين سلام أو بوتا مركبن زحقوسهم سبات اللزنورو بناي ريتشارد حسب تسمامعهم نبتا دسيت نخودي والسنمو نحاد معالت زأكل مستوقع عزو أما ترشتا أو حدا جم بحري بسحو اتخارتا خمس حبرو تخوينو اتا دسيت تركبوا بوتا بجلبا نوح مستوقع عزو أما ترشتا بجلبا خد كودو زي تخيل حنبيس كات سوغرو بوتا لو إيو نمشتو ريتشارد نمحدر يكخد كلو قولفو دي قوة سلزمت كتانا نقي جمرمو عقاتا مخوينو ابتقو عرز حاج سبات سلزر ايوو مسؤوم نخزانا قاعد صوعوو ازوم وداتوون ابز خبابي كل سب نخنبر لازبه قادة سيت كم زلا سومعو كخونو كلو ازوم ودات نزاد سيت كقلص واخلو اتا دسيت صعد حشوان بورقتنا المازن استمل اسماء وماين كم زلوا يحبرولو نصب حيتو ريتشارد وعزو قدم مجمارو نتاخارتا كوب جيرو نزوم حدش تستفالت موداتي قدفولمو بدحريقو لابني ايتن كيدو بجلبا وعزو يجمرو دحرنا وعزو نن ريتشارد أمت الرشتا أبتز دلي وبوتاي بسحمو أبتدندس بحر وريدوم كعرفو خلو ريتشارد أراويت نخيم أصوم حويك أصل بدحريقو سلستيوم أبز جم بحر يدوك سمو هاندبت ريتشارد فرق ليت كتس خلو فرانسيس كاميرا تتقيما نزوك وسماين كواخب تنداس آلت يريعا أبز أوان ريتشارد بزعبا كواخبت زفولتو حد نجر كنجرا يجمرمو نساوون بزعبا كواخبت صبو فلت أسلز نبرا كواخبت ناي فقر مجلس مخانو من بفلا أمريكاويان مسؤوم نقد حدر نزدلي وفرنساوي تجورزو بكواخبت تتقيمهم فقرهم كم زجلتو لا تنجرو نصب حيتو ازوم سلسته تقعستي نابتانا يمترشتا تارجيتهم زخونت دسيت نخبصحو اما اخلوم تحنبيسكا تسجر بحر كم استرفتهم يريمو ايتنن فرانسيسن از بحري حنبيسكا خسجر زي يخيل ججف مخانو كزارو كلو ريتشارد جن انت زي فتينا يو كنسغرو ينخيلن بموال نابت بحر اتيو محنباسي جمرمو كلتيهم ددحرو يسعوو دحرنا وحده خام نن ريتشارد نزب حري سغرو ومو عرفهم كنقساقسو خلو ابت خباب زوقله ناي حشش تخلتات دار ايو ازيوم يغرمو شعون ريتشارد بمأخذ زتخلت حيسوم انداخدو خلو هاندبت حانت قصادا استأثرت هبي يريمو اذا هبي ابيد كلاشن زحاز ود سلازنبرت نتجمد انداغوتتت نتودت نقنقو بزي دما اتوم عطقات نابز خبابي سب كم زمص يفلطمو نن ريتشارد نخحزوم كدليوم كلو ريتشارد نفرانسيس افعاويسو اوشتي حبا انتقنا جن حج ونتهبي ترخومو اتوم كلاشن زحاز سبات ناوم كمصو سلز جمرو ريتشارد ما يغصو نتهبي بمبرار كابت خباب داغوي كملط يجمرو بدحريقو بغراف استشفن رواي رخومو اتوم عطقات نخيرخوم دافرحو بتروارو انداخدو كلو هاندبت جدل سلز رخو ريتشاردن ايتنن كمي غيروم كابز جدل كوردو كمزلوم كوقايقو يجمرو ازوم كل التودات اندا تقايقو خلو جن فرانسيس زليلا اب تحتي انا بزنبره ماي تاعتمو شعون ان ريتشارد اتو تحتي ام زنبره ماي بامان زتملأ كم زي كونه سلازرغاغصو نسوم ون زليلوم ياتو
نن ريتشارد زليلهم مس وردو أزيوم تحقوسهم دات تصاوتو خلو كيت زتوهالة تصلي مودي يريهم سلزنبرة أطاقعي صوع عمو أنا خماخم نابز خباب مسمس أخو نزا قدل نخزلل بسنك فرحي بوزح معالتات يودي اللينيرو نسخم جن أزيكم تبعاتكم نزا حرقنيا بوتا أوشت دقايقكم سجيركم مو يبلوم بدحريو كيتي نابتمكم أزولو أبز خبابي سلاماويان كوينم زنورو سبات حزوهم يخدمو أبز بوتا كاب كتما مزيوم مز خبابي تلاميدوم زنورو أزيوم بزحات سبات كم زلو مسرأيو دنتيوم نريوم كأزولو دما نابتا سول استبالت حلافيتهم يوسدوم مو سول بخمي نابزي كم زمزو تحتهم شعور ريتشارد بخمي نزخارتا خمز رخبا يحبر اللامو سول ازي مسمعات اتن ريتشارد خارتا زهو من مخانو فريد اتو اتودي كابتو مسانا خوينو نزخبا بزرخو وسابات حدا يونيرو بزحزن ملكو جن نسو صمواس اللي زي فتو كاو كلنا تفليونا وكتما خيدو تولمو بدحريقو بزعب هزبوتان خالي سب نجيركم ديخم بموال تحتهم ريتشارد ولا كوانا إذا كارتا كوبي نتوم حدا معالت زحدرو وسبات كوبي جيرو كم زقادة فلوم تذكره اتحق تتزاري وزخونا نجر نخيمت أصل لزفر حقن نوال حدا سب تزاريوم كان زي فلتو يحبرمو سول أزيا تحقوسان إذا كارتا تكاtsلا اتوم بزخاب كنور جميروم زلو سبات سبعونتن حاليتن كابتو فترومبر كام عبالة وي كابت مرتي متسيلوم يأمنون إن ريتشارد ما كابتا معالتن دحار أبز بوتان نسانتهم استوهاوم كونو كلو أبتخباب كزورو كلو ريتشارد إذا دسيت بسعاد حشوا استخببت سميهو بحر كم زلو أمسر أي كم تتمودات زولوو بورقتن المازن زتملأت كتكون كم تخيلي حسب إذا سلست حدش تسبات إذا خبابي كابتن سوم استتصبي وزبلت أخوي نفس اللي صنعهم أزيوم تحقوسهم دسوا هالي معالتي حلف مو نمشتو كل من مرت تأكيوم حوق قاتلهم كتصاوتو خلو ريتشارد مستن عقر قرزوز حبوتان سلا زي فتو نابتو كل جزين خنبر اللازبه غاز نبر مريت كم زمص يحسب أبزبوتا كلهم نبرتهن يوعلوم هيوت اللوم اتمريت أزيلو معسل لزخنا مبزحتو اوان حاشة تخون زرقات تزوقلو كخونو كلو أبزدليو اوان أبقروهم نابتركب كتمان داخدو فرياتهم شيطهم زدليوهم نقرات بمقزا يوم زم حدرو بدحريقو نن ريتشارد حيزومهم نابت بحر بمقتاو بخمي عسا كم استحاز كمهروهم كلو ريتشارد أزي بلحين مستوعلن سلزخنا كاب كلتيوم قديمو عسا كمي كم استحاز ترديوو أزيوم بزحات عساتات حيزي ملاس أبزبوتا اتوم نبرتي كاب كتما زمصو سلزخونو أب كتما زريقو من زكايدو من زنورو سبورتاو من قسقاسات حجوون زغصلو كخونو كلو بزحات سبات تأكيوم كعسون كالوت سبورتن داتس أوتو نريوم ريتشارد أبزبوتا كل سب بفقرن بسنيتن زنبر كويني يصنحوو بوغوس زتبهاله نايتا سول زتبهاله حلافيتهم أفكاري أجن نريتشارد بوغو عينو زريقو كخون كلو ناي ريتشارد قلطفنان مس كل نجر قلطف كامل لمادن سلا زيفتو بنجر داتنا خفو نريو ازوم محبرسب حدشتن زمصو سبات ترغم زلو قاطو ناي موقاط ባህል ስለዝነበሮም ነን ሪቻርድ ወን በባህሉ መሰረት ይውቅጡዎሞ ሽዑኬት ናይ ውቃጦም ትርጉምን ንምንታይ ከምዚ ይገብሩ ከም ዘለዎምን ይርድኦም በተሓደ ድማ ሓደ ካብዞም ነበርቲ ስኑ ስለዝሓመመ ናብ ከተማ ኸይዱ ብናይ ስና ሓኪም ክረአ ከም ዝደሊ ይሕብርሞ ሶልግን ናብ ከተማ ንኽኸዱ ስለዘይተፈቅደሎም ነዚ ወዲ ሒዞም ዳተሳቀ ዝተበልዐት ስኑ ይግርፍዎ أبز أوان ريتشارد نمنتاي ناب كتما نخودو كم زي تفقدلهم نسولي حتى مو سول كأ إذا خابي ولا حدا زي فلت أبوتا بمخانينا بسلام نبر زلنا نمبر سبات متفليت أمو كاب كالوت كتماتات سفل لبوتا يخونن سلامة ويمكننا كن نبر تخوينا ولا حدا سب زعبار ذا دسيت كفلت يولون مستير كخط حلو خطبل كيف تقع حدا نجر مسوات خطقبر لك إزود دوغنكم ويجيرو تبلو كاب علتات حدا معالتي بمشات فرانسيس نريتشارد بحدو كنخغورو تعدممو كلتيوم دعللو ابتدن دس بحري وكغوري جمرو امونغو علالوم كلتيوم بزعبا نوسوم كزاروي جمرمو فرانسيس ام مجمريا معالت مسرايتو يا نريتشارد فتياتو يخون بر يتنسل زلو بقليلو مسو ختنبر كم زي تخيل تحبرولو مو ريتشارد ما نسو اندافتو واخلو اذا عدل بقليلو كتملطلو سلا زيدلي كحنبسو نابت بحر مساتو كسع ما يجمر كلتيوم ننو علوم ولا كوا فقرم قليتهم زي فلتو تنبرو نسوم جن لبهم بزتأقود فقر مليو سلز نبرة كابت بحر وزيوم مقور فقرا وقواني حلفو مو نصب حيتو ريتشارد إيتان تراخيوم دا سرحو خلو إيتان اتتمال زقات أما كم زفالت أين أقروم إيتان نتا خاو لبو زفتو أفكاريتو ناوزبو تحيزوا مسيو كم زي عينت المت سلزقات أمو لبو ستسبرك خاون كلو نسو جن ناوزبو تازمت أخون خحوش دليئية بسنكوهم كأ حاقو زيكسونو يدلن نسوهم كم دليتكم كنو أنا جن حماق قطمكم
ክግጥመኩም ወይ ፈተና ክኾነኩም ይደለን ይብሎሞ ሪቻርድን ኢተንን በዚ ተሰማሚዖም ካብታ መዓልቲ ንድሓር ሪቻርድን ፍራንሲስን ብነፃነት ፍቅሮም ከስተማቕሩ ይጅምሩ ድሕሪ ዝተወሰነ መዓልታት ኣብታ ደሴት ዝናብ ክዘንብ ይጅምር እሞ ናይዚ ከባቢ ነበርቲ ተኣኪቦም ዝናብ ክዘንብ ከሎ እቲ ባሕሪ ስለ ዝዝረግ ዓሳታት ይጠፍኡ እዮም እቲ ዝገደደ ነዚ ነገር ከቢድ ዝገብሮ ድማ ሓንሳብ ምዝናብ እንተጀሚሩ ንሰሙናት ወይ ነዋርሕ ክቕፅል እዩ ብምባል ኣዝዮም ይሻቐሉ እሞ ሪቻርድ ግን ኩሉ ግዜ ሓድሽ ነገር ንምርካብ ፈተና ንኽጋፈጥ ድሉው ሰብ ስለ ዝነበረ ካብ ኩሎም ተፈልዩ ዓሳ ንምሓዝ ይብገስ ሪቻርድ ዓሳ ንኽሕዝ ናብ ማእኸል ምስ ኣተወ መሓዝቱ ሻርክ ስለ ዝረኣዩ ናብቲ ደንደስ ባሕሪ ብምቕራብ ዓዊሎም ንኽምለስ ይሕብሩሉ እሞ ንሱ ግን እንታይ ይብልዎ ከም ዘለው ስለ ዘይሰምዖም ስቑኢሉ ምሕንባሱ ይቐፅል ድሕሪ ንእሽተይ ጻኒሕት ግን ሪቻርድ እቲ ሻርክ ናብኡ ይመጽእ ከም ዘሎ ይርኢ እሞ ካብዚ ቦታ እንዳሓንበሰ ከምልጥ ከም ዘይኽእል ስለ ዝተረድአ ምስቲ ሻርክ ገጥም ይጅምር ኣብዚ እዋን ሪቻርድ ሳላ ዓድል ዝገበረ ነቲ ሻርክ ይቆትሎ እሞ ተሸኪሙ ሒዝዎ ወፂኡ ኩሎም ሕጉሳት ኮይኖም ይወልዕዎ በዚ ተግባሩ ንሪቻርድ ኩሎም ከም ተባዕን ጅግናን ሪኦም ከኽብርዎ ዝጀመሩ ክኾኑ ከለው እቲ ሪቻርድ ናብዚ ምስ መፀ ሕጉስ ዘይኮነ ቡገስ ግን ሕጂ እውን እቲ ዝቐተልካዩ ሻርክ እኮ ንእሽተይ እዩ ነይሩ ምስ ዓብይ ሻርክ ገጢምካ ኣይምተዓወትካን ብምባል ከናእሰሉ ይፍትን ሪቻርድ ግን ኣብዚ ቦታ ጎንፂ ክፈጥር ስለ ዘይደለየ ቡገስ ዝበለ ይበለኒ ብምባል ብንዕቐት ጥርቅም ኢሉ ናብ ምድቃሱ ይኸድ ድሕሪ ሒደት መዓልታት እዞም ናይዚ ከባቢ ነበርቲ ብሰንኪቲ ዝናብ ገዚኦም ኣቕሚጦሞ ዝነበረ እኽሊ ከም ዝተባላሸወ ይፈልጡ እሞ ሶል ኣብ ከተማ ኸይዳ ክትገዝእ ሓሲባ ብወለንትኡ ምስኣ ክኸይድ ዝደሊ ሰብ ተሃልዩ ክትሓትት ከላ ዋላ ሓደ ሰብ ናብ ከተማ ምስኣ ክኸድ ዝደሊ ስለ ዘይነበረ ንሪቻርድ ምስኣ ንክኸድ ተሓርዮ ንሱ እውን ሕራይ ይብላ እሞ ብድሕሪኡ ኩሎም ሰባት ኣብዛ ደሴት ንኽነብሩ ዘድልይዎም ከም ባትሪ ሸቐጣ መቐጥን ሓደ ነገራትን ከፅሕፍዎም ይጅምሩ ብድሕሪኡ ንሪቻርድ ናብ ከተማ ይኸዱ እሞ ሪቻርድ ነታ ከተማ ብረብሻን ብሰኽራማትን ተኸቢባ ፀጥታ ዘይብላ ኮይኑ ምስ ረኣያ እቲ ሶል ብዛዕባ እዛ ደሴት ንዋላ ሓደ ሰብ ከይትዛረቡ ሰባት እንተመፂኦም እዚኣ እውን ከምተን ካልኦት ከተማታት እንዳዓግርግር እያ ክትከውን ዝበለቶ ተረዲእዎ ኣብታ ደሴት ይነብር ብምህላው ንፈጣሪኡ የምስግን እነ ሪቻርድ ዝተዋህብዎም ዝርዝር እንዳገዝኡ ውዒሎም ኣብ መጠረሽታ ምስ ወድኡ ናብ ሓደ ሆቴል ይኣቱ እሞ ብዝገርም መልክዑ እቶም ቅድሚ ናብዛ ደሴት ምምፅኡ ዝረኸብዎ ወዳት ረኺቦም እሞ መፂኦም ሰላም ይብልዎ እዞም ወዳት እታ ካርታ ስለ ዝገደፍካልና ኣዝይና ኢና ነምስግነካ ይብልዎ እሞ ሳላ እዛ ካርታ ነታ ደሴት ክኸረኽዋ ቀሪቦም ከም ዘለው ክሕብሩሉ ከለው ሪቻርድ እታ ካርታ ናብቲ ደሴት ዝወስድ ዘይኮነትስ ባዕሉ ዝሰርሓ ታራ ካርታ ከም ዝኾነት ብምንጋር ናብታ ደሴት ንኸይኸዱን ከእምኖም ይፍትን ንሶም ግን ከኣምንዎ ስለ ዘይከኣሉ ሕጂ እውን የምስግንዎ እሞ በዚ ድማ ሪቻርድ ኣዝዩ ሓሪቑ ሓዲግዎም ይኸድ بدحريو سول نايتا خارتا كوب قريف كالوم بديها بموال تحتمو ولا كوا ريتشارد تزي أمن الله نساقن ريتشارد فوتو سلز نبرت إذا ميسترن ولا حدا سب كي تزارو كو خاب الكاتر ليخا مساي حدر بموال أب عرث دات قلابتو مكور فقرا وليتي يحلفو نصبحيتو نن ريتشارد نابتا دسيتي ملوسمو ريتشارد نخلهم زغزولهم كوم كله فرانسيس ناي كاميرا باتر نخمس اللالي اخاتو سلز نبرت امتيهوا ابز اوان فرانسيس نسخه مسكدكا سول نعخا خم تفتو كاندا تزارو نيروم ناب كتما مسكدكم زغاطمه ነገር ولوديو بموال تحتمو ريتشارد خا نابتا دسيت مستملسو مسول ولا حدا ركب كم زي ولهم تسماميعم سلز مصو ولا حدا زتفطر ነገር كم زي اللي يحبرلامو شعو كلتيوم ازيوم تحغيسوم كسعامو يجمرو نصبحيتو فرانسيس نخلو موز بوتا زنورا اكيبادا سالت نايت زحلفو زلو مقر اوان تذكروتات او كاميرا كتسنر تفتن بتحد دما ريتشارد اب كفل دقيسو اندهالوه هاندبت واجواج زبل دمصي اب دغ يسمعمو ناب دغ كوص خلو حد ودي بشارك تبلعو اف موت كم زلو يستبهل نز ودي ننكيت دحكمو كدحن وزفتن كونو كلو ريتشارد نت اندا تفحخو دمز يقو مريت دا تخاتاتله نابت دندس بحري خدمو اب طقات دندس بحر دما كريستيان استبهاله كالي ودي نسوون اغرو بشارك تنخيسو دا تساقي رخو شعون كريستيان نابتو زنورو لبوتا وسيدمو كحكمو وي جمرمو كريستيان ناب كتما وسيدوم نخحكمو وي محصنوم سول جن ناب كتمان توسيدمو كابيخم مزيخم يلوم سبات ناوم كيمصو سلز فرحات نزي نجر بينا ختوسنو سلزي تخيل نس كلهم نختم ماخر توسن بتحد دما اتنس كريستيان بشارك زتنخس ودي ازو تحاسو سلز نبري موتمو كلهم توم نبرت نزو ود قبيروم نكريستيان كاتاي كغورو كم زلوم كما خوري جمرو أمت الرشتا نكريستيان ناب كتما حيزوم من تخويدوم زقرد حادقا كخونم سلز خيل عبزا دسيت نخموتي فردو لمو كاوم فوليوم ناب تجاكا كوسدو وكلو يتن سلز حزنو عبتو خوينو دحلو نريو
ካብታ እዋን ድሓር እቶም ናይ ዝኸባቢ ነበርቲ ናብ ንቡር ህይወቶም ዝተመለሱ ክኾኑ ከለዉ ካብ ዕለታት ሓደ መዓልቲ ሶል ኣብ ርሑቕ ሰባት ናብኦም ይመፁ ከም ዘለዉ ትርኢ እሞ ናብ ሪቻርድ ኸይዳ ክትነግሮ ከላ ሪቻርድ እዞም ሰባት እቶም ንሱ ካርታ ዝሃቦም ሰባት ምዃኖም የስተብህል ሶል እውን ናይዞም ሰባት መንነት ስለ ዝፈለጠት ንምንታይ ሓቂ ዘይትነግረኒ ንዞም ሰባት ካርታ ገዲፍካሎም ኢኻ ትብሎ እሞ ሽዑ ሪቻርድ ካሊእ መማረፂ ስለ ዘየብሉ እዞም ሰባት ምስ መፁ ነታ ካርታ ክነቃፅላ ኢና ብተወሳኺ ድማ ዝገበርኩ ገይረ ናብ ከተማ ከም ዝምለሱ ክገብሮም እየ ይብላ ንሳ ግን ስለዘይኣመነቶ ኣዝያ ሓሪቓ ትኸድ እሞ ንምሸቱ ሪቻርድ በይኑ ኮይኑ ሓውዳ ተፀልወ ከሎ ፍራንሲስ ብድሕሪቱ መፅያ ብፅፍዒት ተላትሞ ፍራንሲስ ከምዚ ሓሪቓ ዘላ ሶል ናብ ከተማ ምስ ከዱ ምስ ሪቻርድ ዘሕልፍዋ እዋን ስለዝነገረታ ክኸውን ከሎ ኣብ መጠረሽታ ድማ ድሕሪ ሕጂ ቅርብ ከይትብለኒ ኢላ ብቁጥዐ ሓዲጋቶ ትኸድ ሽዑ ሪቻርድ ኩሉ ነገር ይባላሸዎ ስለ ዘሎ ኣዝዩ ሓሪቑ ናብ ዝኣትወ ይጨንቆ እሞ ንፅባሓይቱ እቶም ኣብ ሰገር ባሕሪ ዘለዉ ሰባት ናብኦም ንኸይመፁ ክከታተሎም ይጅምር እዞም ሰባት ናብዚ ዝመፁ ዘለዉ እዛ ደሴት ከም ገነት ስለ ዝመሰለቶም እዮም እምበር ከምኒ ሪቻርድ ፀጥታን ፅምዋን ዝፈቱ ሰባት ኣይኮኑን ድሕሪ ዝተወሰነ እዋን ኣብቲ ከባቢ ብዝረኸብዎ ቁሑት ተጠቂሞም ጀልባ ይሰርሑ እሞ ናብቶም ሓሸሽ ዝዘርኡ ጋንግስተራት ዘለውዎ ቦታ ክሰግሩ ይጅምሩ ሪቻርድ ድማ እቶም ጋንግስተራት እንተሪኦሞም እንታይ ከም ዘጋጥሞም ስለ ዝፈልጥ ናብኦም ክኸይድ ይጅምር እሞ ንሶም ግን ኣብ ጥቕኦም ዘሎ ሓደጋ ስለ ዘይፈልጡ ኣብ ማእኸል ናይ ሓሸሽ ዝራእቲ ደው ኢሎም ክስሕቁን ክዘናግዑን ንሪኦም ድሕሪ ዝተወሰነ ፃኒሒት ግን እቶም ጋንግስተራት ይመፁ እሞ ንኣርባዕቲኦም ነቶም ወዳት ክቐትልዎም ከለዉ እታ ሓንቲ ጓል ግን ዳጎየት ተምልጥ ኣብዚ እዋን እታ ጓል ናብ ሪቻርድ ኣንፈት ስለ ዝጎየት ሪቻርድ እንታይ ክትገብር ከም ዘለዋ ይሕብረላ እሞ ብዘሕዝን መልክዑ ግን እቶም ጋንግስተራት ቀዲሙ እሞ ኣብ ቅድሚ ዓይኑ ይቐትልዋ ሽዑ እዞም ጋንግስተራት ንሪቻርድ ሪኦሞ ክሃድንዎ ይጅምሩ እሞ ሪቻርድ ሂወቱ ንምድሓን እንዳጎየ ከሎ ሓደ ክላሽን ዝሓዘ ጋንግስተር ከርክቦ ክብል ሃንደበት ንእንስሳ ብዝተዳለወ መፃወድያ ስለ ዝተተሓዘ ነዛ ዕድል ተጠቂሙ ኣምሊጡ ይኸድ ሪቻርድ ካብቶም ጋንግስተራት ኣምሊጡ ናብታ ዝነብሩላ ቦታ ምስ በፅሐ ኣብ ክንዲ ንኩሎም እቲ ዘጋጠመ ነገር ዝነግሮም ናብቶም ምስኡ ዝመፁ ኢተርን ፍራንሲስን ብምኻድ እዚ ቦታ ሓደገኛ ስለ ዝኾነ ክነምልጥ ኣለና ይብሎም እሞ ኣብ መጠረሽታ ክልቲኦም ብናይ ሪቻርድ ሓሳብ ተሰማሚዖም ዳጎዩ ክኸዱ ይጅምሩ ሪቻርድ ድማ ንክርስቲያን ከምዚ ኢሉ እንዳተሳቀየ በይኑ ክገድፎ ስለ ዘይደለየ ውሽጡ ዕረ እንዳጣዓሞ ኣፉን ኣፍንጩን ዓቢሱ ምትንፋስ ይኸልኦ እሞ ምስ ሞተ ንሱ እውን ምስ ንኢተን ክኸይድ ክብል ሃንደበት ብድሕሪኡ ሓደ ወዲ መፂኡ ሃሪሙ ይውድቆ እቶም ጋንግስተራት ነቶም ካብ ከተማ መፂኦም ኣብዛ ደሴት ብሰላም ዝነብሩ ሰባት ዝሓዝዎም ክኾኑ ከለዉ ሽዑት ናይቶም ጋንግስተራት ሓላፊ ኣብ መንጎ ክልቲኦም ሓድሽ ሰብ ንኸይመፅእ ስምምዕ ስለ ዝነበሮም ንምንታይ ካሊእ ሰብ ንኽመፅእ ትገብሩ ኣለኹም ብምባል ንሶል ይሓታ እሞ ሶል ምስዞም ሰባት ክትባእ ስለ ዘይትደሊ እኽልን ሸቐጣ ሸቐጥን ስለ ዝወዳእና ኢና ኸይድና እምበር ንሕና ካብዛ ደሴት ክንወፅእ ይንደልን ትብሎ ሶል ዝገበረት ጌራ ነዚ ሓላፊ ንኽተረጋግኡ እያ ሓሲባ ዘላ ሪቻርድ ግን እዚ ቦታ ተሰማሚዖም እንተነይሮምሉ ንኽልቲኦም ክኣክል ስለ ዝኽእል ነዚ ወዲ ከእሙኖ ይፍትን እሞ ኣብዚ እዋን ሶል ኣዝያ ሓሪቓ ጥርቅምበል ብሰንኪ እዩ ዝኹሉ ተፈጢሩ ዘሎ ትብሎ እዚ ሰምዐት ሓላፊ ድማ እቶም ሓደሽቲ ሰባት ዝመፁ ብሰንኪ ሪቻርድ ምዃኑ ተረዲኡ ንሶል ሪቮልቨር ሽጉጥ ብምሃብ ኣብ ውሽጢ እዛ ሽጉጥ ሓንቲ ዓረርያ ዘላ ናብ ሪቻርድ እንተተኲስ ኩሉ ሂወት ኩልኹም ክድሕን እዩ ተዘይኮይኑ ግን ኩልኹም ወቲ ኢኹም ይብላ ኣብዚ እዋን እቲ ንሪቻርድ ኣዝዩ ዝፀልኦ ቡገስ ንሪቻርድ ናብ ጉንዲ ፀቒጡ ሒዞሞ ሶል እንታይ ክትገብር ከም ዘለዋ ጨኒቕዋ ኣብ ሓያል መዋጥር ተኣቱ ሪቻርድ ድማ እዚ ቦታ ናይ ምሕረት ቦታ እዩ በጃ ከይትቕተልን እንዳበለ ክምሕፀና ይጅምር እሞ ሶል ግን ነቶም ምስኣ ዘለዉ ሰባት ንኽተድሕን ካሊእ መማረፂ ስለ ዘየብላ ከይፈትወት ነታ ቃዕታ ትስሕባ ደስ ብዝብል መልክዑ ግን ሪቻርድ ሳላ ዓረር ዘይብላ ዝፀንሐቶ ይህወት ይተርፍ እሞ ብድሕሪኡ ሪቻርድ ሓላፊትና ሎማዓንቲ ንዓይኒ ተተኲሳትለይ ፅባሕ ድማ ንዓኹም ካብ ምትኳስ እንድሕሪተይ ትብልን ስለዚ እዚ ቦታ ሓደገኛ ስለ ዝኾነ ካብዚ ቦታ ክንጠፍእ ኣለና ብምባል ንኩሎም የእምኖም ንሶም እውን ንሪቻርድ ኣሚኖሞ ካብዚ ቦታ ንኽወፁ ይውስኑ እሞ ጀልባ ሰሪሖም ካብታ ደሴት እንዳወፁ ንሪኦም ብድሕሪኡ ናይ ፊልምና ትርኢት ዝተወሰኑ መዓልታት ንቅድሚት ወሲዳትና ሪቻርድ ኣብ ከተማ ኣትዩ ሰላማዊ ሂወቱ እንዳመርሐ ንሪኦ ካብ ዕለታት ሓደ መዓልቲ ሪቻርድ ሓደ መልእኽቲ ይመፆ እሞ ነቲ መልእኽቲ ክኸፍቶ ከሎ ኣብታ ደሴት እንዳሃለዉ ፍራንሲስ ዝሰኣለቶም ስእሊ ይረክብ ነዚ ስእልታትን ቪድዮታትን ዝሰደደትሉ ፍራንሲስ በዓላ ክትከውን ከላ ኣብ ናይ ፊልምና ናይ መጠረሽታ ትርኢት ድማ ሪቻርድ ነዞም ስእልታትን ቪድዮታትን እንዳረኣየ ብተዘክሮ ንድሕሪት ተመሊሱ ኣብታ ደሴት ዘሕለፎም ቁርኣናት ዳዘከረ ዳረኣና ፊልምና ትውዳእ
فتوات تخاتاتل تزا چانال نايلوم فيلم كميرئخما تفتيخما لايك بمبال إذا فيديونا بوز حساب نختبت صحاق بوزني أو كتسالي بخالي فيلم كساون راخب سناي كونو لي